ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ከመይ ትፀንሑ? ሎም እምበኣር ፍልይ ብዝበለት መደብ ኢና ተራኺብና ዘለና። ንሱ ከዓ ስራሕ ንደሊ ሞ ኣብ ዝኾነ ሃሊና ማለት እዩ ኣብ ዝኾነ ኩርና ዓለም ብፍላይ ብፍላይ ኣብዘን ቀዳማይ ዓለም እንድሕር ኣለካ ኮንካ ኣድላይ ስራሕ ክደሊ ታሪክ ሂወትካ ዘሕለፍካዮ ኩሉ ኢካ ፅሕፍ። ብሓፂሩ እቲ ናይ ብድሕሪት ዝገደፍካዮ ኩሉ ተቕርበሎ ሞ ብኡ መሰረት ከዓ ይዕድሙካ እቲ ዳሃብካዮ ደብዳበ ብኡ ሪኦም ኩሉ ይዕድሙካ። ንገሊኦም ከዓ ከለዉ ኣይከውን ይብልዎም ማለት እዩ፣ ንገሊኦም ከዓ ይዕድምዎም ይሰምዕዎም። ምስ ረኣይዎም ሽዑ ከዓ መሊሶም ከዓ ይኣብይዎም ማለት እዩ። እዚ በዚ ዝሃብካና መሰረት ሲ ክንቅበለካ ኣይንኽእል ኢና ወይ ኣይተቐበልናካና ትካልካስ ኣይተቐበለካ ንብካ። ኣብዚ ክንፈልጡ ዘለና ነጥብታት ኣሎ። ስለምንታይ እዮም ደይክበሉና? ብዙሕ ነገራት ኣለዉ ክበሃል ዝከኣል፣ ግን ካብተን ክበሃላ ዝግበኣ ቀንዲ ነጥብታት ክዛረበለን እየ ንምፃእ በታ ቀዳሜት እዩ። ኣብ ሓደ ትካል እንድሕር ስራሕ ክትሰርሕ ደሊካ እንድሕርቲ እናትካ እቲ ታሪክ ሂወት ሂብካዮም ብድሕሪኡ ምስ ቆፀሩካ በጃኹም። ምክንያቱ ኣድላይ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ብዛዕባ ናይቲ ዝነበርካዮ ሕማቅ ኣይትዛረብ። እዚ ማለት ካሓቱ ከዓ እዮም ኣብ ካልእ ትሰርሕ ነርካ ደክብሉ ከዓ እዎ ክትብሎም ኢካ። ኣብ ሓደ ሰሪሕ ትሰርሕ ነርካ ኣይጣዓመካ ዩ ብካልእ ተባኢስካ ዲካ ብዝኾነ ምክንያት ክትቅይር ኢካ። ምስ ቀየርካ ብዛዕባ ናይቲ ዝነበርካዮ ስራሕ ሕማቅ ከይትዛረብ። ምክንያቱ ብዛዕባ ናይቲ ዝሓለፍካዮ ስራሕ ሕማቅ ትዛረብ እንድሕር ኮንካ ስቕ ኢሎም እዮም ሰምዑካ መጀመርያ። ብድሕሪኡ ኣብቲ ስራሕ ምስ ኣተኻ እውን ብዛዕብኡ ሕማቅ ክትዛረብ ምኳንካ ከተዕልል ምኳንካ ውን ስለዝፈልጡ ኣብ ግምት እዮም ደእትውካ። በዚ መሰረት ከዓ ኣይቀበሉካን እዮም ክትፈልጦ ዘለካ። ስለዚ ብዛዕባ ናይ ዝሓለፍካዮ ስራሕ ብከመይ ቀይርካ፣ ስለምንታይ ንዕኡ ገዲፍካ ናባና ትመፅእ ኣለካ እንድሕር ኢሎም ካ ብዙሕ ምክንያታት ከተምፅእ ትኽእል ኢካ። ሰልዲ ዝያዳ ክረክብ ደሊ ክትብል እውን ትኽእል ኢካ። ካልእ ካልእ ኣሎ ብዝኾነ ካብቲ ዝነበርኩዎስ ክዓቢ ስለዝደለኹ ናብዚ ስራሕ ዝስራሕ እዚ ከዓ ደስ ስለዝበለኒ ብከምኡ እየ ናባኹም መፅእ ኢልካ ሕፅራ ቢልካ ትነብሮም ክትክእል ኣለካ። ካልአይቲ ኣካዳድናኻ፣ ኣካዳድና ኩሉ ግዜ ቁፅሪ ሓደ ንድመፅእ ግን ከም ካልአይቲ ኣቅሪበይ ኣለኹ። ኣካዳድናኻ ኩሉ ግዜ ወዘልዘል ኢልካ ኣይትኸይድ። ምክንያቱ እቲ ቆፀራኻ ኣድላይ ስለዝኾነ ብኡ ብኣካዳድናኡ ሰብ ከዓ ይምዘን ስለዝኾነ ኣበይ ኣብዘን ቀዳሞት ዓለም ማለት እዩ ኣብዘን ቀዳማይ ዓለም ብኣካዳድኑ ይምዘን ሰብ። ኣብቲ ቆፀራኻ ናይ ስራሕ ክዛረቡካ ወይ ክላለዩ ብዛዕባካ ብዛዕባ ታሪክ ሂወትካ ክላለዩ ከሎ ብክዳንካ እውን ይመዝኑካ ስለዝኾኑ ነታ መዓልቲ ኣ ክትብል እንተለካ ባድላ እንተዘይብልካ ከዓ ፅቡቅ ካምቻታት ጌርካ ተኸዳዲንካ ኬዶም ወዘልዘል ኢልካ ኣይትኸይድ። ምክንያቱ ወሳኒ ስለዝኾነ ከም ሳልሳይ ሒዘልኩም መፅእ ዘለኹ ምስኦም ክትዘራረብ ኢካ ክዕሉካ እዮም ክትሓፍር የብልካ። ምክንያቱ ሕፍረት ኣብታ ሰዓት ኣ ክተወግዳ ክትክእል ኣለካ። ኣብ ከባቢካ ማይ ይቁርብልካ እዮም ኣብቲ ዘለካ ኮፍ ኢልካዮ ዘለካ ማይ ይቁርብልካ። ከምኡውን ካፌ ወይ ሻሂ ትሰት ንድሕር ኮንካ ከነምፃልካ ውን ኢሎም ሓቱካ እዮም እዎ ክትብሎም ክትክእል ኣለካ። ሕፍረትካ ኣብኡ ክቅንጠጥ ክኽእል ኣለዎ። እንድሕር ተሓፍር ኮንካ ምሕፋር ኣብዚ ቀዳሚ ዓለም ዳርጋ ከምዝናሃና ኣይኮነ። ብነብስና ንሕና ሓበሻ ሓፋራት ኢና፣ ግን ክትስከፍ የብልካን። ሻሂዲ ቡንዲ ማይዲ ክትብሎም ክትክእል ኣለካ። እቲ ናትካ ርእሰ ተኣማንነት ከተሪኦም ክትክእል ኣለካ። ኣብታ ሰዓቲ ኣብታ ቆፀራካ ኣብታ ጠቕላት እያ። ራብዓይ ኣብቲ ዝርርብ ትዝርርብ ክነውሕ ይኽእል እዩ ክሕፅርዎ ንኽእል እዩ ክሕፅርዎ መብዛሕትኦም ይሕፅርዎ እዮም። እቲ ምሳኻ ዝዘራረብሉ ካብ ፍርቂ ሰዓት ንላዕሊ ኣይገብርዎን እዮም። ዝበዝሕ 20 ደቂቕ እዩ። ግን እንድሕር ፍርቂ ሰዓት ኮይኑ ብዛዕባኻ ይዕልለና ክብሉካ እዮም ብዛዕባ ታሪክ ሂወትካ ዕለና ክብሉካ ከለዉ በጃኻ ብዙሕ ኣይትዕልል፣ ብዙሕ ኣይትለፍልፍ፣ ብዙሕ ኣይትዛረብ። ምክንያቱ ንስኻ ብዛዕባ ታሪክ ሂወትካ ይሕፅር ኣቢልካ ንገሮም ልዕሊ 20 ደቂቕ ልዕሊ 10 ደቂቕ ዝወስድ ግዜ ብዛዕባ ታሪክ ሂወትካ ኣይትንገሮ። ምክንያቱ ንስኻ ንዓኻ እቲ ዘረባ ነዊሒካስ ንዖም እውን ተሰልችዎም ስለ ዘለካ ብኡ መሰረት እውን ክቕበሉካ ኣይክእሉን እዮም። ስለዚ ክሰምዓካ እውን ኣይክእልኒ ኣይሰምዓካኒ ደሎ ሰልችዎ ስለ ዘሎ ብዛዕባ ታሪክ ሂወትካ ይዕልለኒ እንድሕር ኢልካ ሓፂር ሙሉእ ኣይትዕልሎ ሓፂር ጥራይካ ትዕልሎ ትንክፍ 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 ኣቢልካ ብላዕሊ ትዕልሎ ካብኡን ላዕሊ ከትዕልሎ
كم حمشيتي خاني من الباش كابتي كنو حجي تسرحلو زنبركا بزغونه مخنيات وتي خا تكون تخليها تي دوت اخالو خاني بزغونه مخنيات كوتاس بحبر خادم تسالي امخا بعليت النديو ببأسي دي خاوتي خا مستحلا في غادي تسامع خادي خا تحلا في خا تسالي كون كون خيلي بزخونة مغنيات ما بزحتو زر بعليت النت يدر بعليت النت خمز جير كارو سخا خمز جير كارو إلو تسالي او نابل علي بزح كامو بو مسارات كعاني يتولو خا سودو سنة لكا خاني سندحر حماق وسين لكا خاني فلاي فلاي اندحر وعل دايب لكا ندحر نيركا ابتي زنبر كاسرح كتسوقو خاي يقول ما عاد سلازي اتي مسقوقي خا خا ختنوغروم كتكل يبلكا اندغانا بزعبا خمزيوم زيوم كمزيوم تبع اي سي اي كم دي تبل رقوتني كن ابتي زنبر كايو ما يقدم سراحه بخمزي مخنيات اي وتي الكا قلالا ايتن غروم تقلالا كل كلي بو مسرات ندحر نيركا اون ايتو خانم او تبعيش مزي ادونك باش قلتليو سلاز بلوخا وي الهم سلاز غموتو اي تزارب بزعبا زغداتي قتيلات مت بزعبا نايتي زنبر كاي صراحه صراحه خاون علنا بلوخانيم بزحي تعلال او يدمت بزعبو حتو خاخلو كمزي نيره نوفي عينير كمي غانيركا مزي اتحتو نوفي عينير بتعمي حيال بليح عينير الكا بزح وي كمزي عينير بحاتيروس ناتكا بوزيتيف وي اونتاوي بوزح اي تعللوم مغنياتو كم قال اختبل ولا بتي زنبركا ونا يقدم سرحخا اونتاو وتيت نيركا خون خلي زي نبركا خون خون خلي اب سرح نخطو خا نختبل سي بوزح ناتكا ملو اونتاوي اي تزارب ما كلا هاي زخونا اونتاوي تزارب مغنياتو زيروم زيروم سلازي فوتو خا امنو خا سلازي كولو ام ناي مودا تاخا خطو بلو زي بلكا خاني ام مودا تاخا منالباش نعخا حطو لكا يخولو خا حتى لك هذه تحتو نعنا خبو خانم تحت تكلقا بزعباتي تكال كي تحتهم بزعباتي كلمتي تقبرون للخا زرر تقبرون للخا تاخم تصرحو تاخم تفريو كي تقلوم مغنياتو جيجا سلزغونا مغنياتو انتاي زي بالرديت سلزلوهم سوم انتحر الكومني نسوم بزعبا زي تكال زي افلوتو زي بلكا مسيخا خمزلخا افلوتو زي بلكا دبدب تاريخي وقت كخت سرح ذلي خام دهاب كامي بفولت سلزي بزعباتي تكال أفلوتو يبلكان أفلوتو زي بلدا كمي جيرد أنا بزي كسرح إلو حاديتو أمزو بلوخا سلزي بزعباتي تكال انت أخم تقوبو إلكا أي تحتات كودو أكا سلزي خيل كترفكا سلزي خيل انت خي إلكا أقديمكا اتي تأتوو دلخا سرح أوي اتي تحتو دلخا انت حكو سرح انت حكيرو ملكا بزعباتي سرح انتايو كله أقدمك على جوجل دي كذا دي حديد كا رهيب كا تسمع منادو كم قال خلو بزعبا زد كا انت عفلت ولا كا كله خا سلاز خلو منادو يحط خا عفلت ولا كا رون تايون تاي كمينا خميون تاي زبل بدقة سمعو قال له بزعبا زي سرح كله خا سلاز خلو سلازي بزعبا تيت كا انت عم توفري لك كي تحت مباركس نامور دعتا انا حجي زخبركم تخاتا تلتي زن زنقركم نتبتات الزين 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 حقزين فلاي فلاي نتوم او حدا سرح تقول تصرمو تقول تيركم كاني زيت اتو ابت حدا قطرهم مو يريدو مو يقطرهم كاني ابت قطرهم كاع بسنتي تي ازراربان كان انت تترف مالتي قالينا حجي بنيجاتيف نجر بحما نجر تراي نتمو تخومو كنا يكون بزراربان تترف فيها لعلي 700 بزراربان تتوفو زوزعو ابنا يقطر سرح تقول تصرمو سلازي حجزتي خونا تسفا قبر ابز قتل بخالي فيديو خسام نراخب ولحنكم سسناين عقم عبزي كسانا بدوكمين.